رستم، منیر خان صاحب، ایسے ایسے لفظ جیڑھے ویلے استاد جی، استاد غلام فرید صاحب پڑھیندن نا، او یقین لڳدے، یقین ہوندے کہ اے انہاں دی قلم آپ نہیں چلی، اے عطا تھئی۔ واہ۔ سبحان اللہ۔ میں اپݨا اقرار کرینداں، اقرار باللسان و تصدیق بالقلب۔ ہک شعر آپ دا پڑھدے ہوئے، آخر تے ہک شعر حضور امام عالی مقام دی بارگاہ تے دعا گھنساں کہ میݙے ایں عشق دے اندر اگر تاخیر ہووے ہا۔ سائیں جی، ثانی لائن عطا فرمیسو۔ میݙے ایں عشق دے اندر اگر تاخیر ہووے ہا، زیارت سئیں دی ہر ویلے میݙی تقدیر ہووے ہا۔ زیارت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم صرف فیس ٹو فیس the نام نہیں۔ اگر درود پاک پڑھجے، اکھیں نم تھی ونڄن، مبارک ہووے، زیارت تھی ڳئی۔ زیارت سئیں دی ہر ویلے میݙی تقدیر ہووے ہا۔ فکر حسین، ذکر حسین تاں تھیندے رہسی۔ سبحان اللہ۔ اے میدان کربلا دے وچ جو فکر لبھی ہے، اس فکر دا مرکز ہے شعر۔ حالات حاضرہ کوں ݙیکھو، اپݨے معاملات، اپݨے گریبان وچ جھانک کے، بلکہ آکھاں کہ اپݨے آپ کوں اپݨے ضمیر دی عدالت وچ پیش کر کے شعر سݨو، تاں اپݨے آپ کوں جھنجھوڑݨ تے دل کردے بھائی جان۔ ہاں، میݙے مونڈھے تے قائم سر علامت ہے جو کجھ رہ ڳئے۔ واہ بھائی واہ۔ میݙے مونڈھے تے قائم سر علامت ہے جو کجھ رہ ڳئے، علامت ہے جو کجھ رہ ڳئے۔ اگر میں حق تے ہوواں ہا، میݙے ڳل تیر ہووے ہا۔ یہ فکر حسین ہے۔ بہت خوب، بہت خوب، کیا بات۔ تے ہوواں ہا، میݙے ڳل تیر ہووے ہا۔ بس۔